Tout le monde، مساء الخير فلاون، ان شاء الله عقليكم بك bien، ان شاء الله la vidéo ينو يكون في كل بخير وعلى خير، en bonne santé bien sûr. Entre parenthèses, je remercie وياك qui se sont abonnés à ma chaîne، وياك qui me soutiennent. Je vous dis merci, merci et mille merci. Donc voilà, c'est alors la recette les madeleines. C'est une recette très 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 simple, rapide et facile. تسهل la recette، هي وصفة سهلة بنينة بزاف وبزاف الدراري يحبوها. Donc نبداو كيف كيف. نسحقو 4 بيضات، 4، 4 ملالين، رشه ملح، une pincée de sel، شويه الملح هكايا ازوح كان واه نتساليغ س ال batteur هكا تورا س ال batteur امي يوليد سرنوغ يون sucre vanillé، واحد سكر فانيليا et كاس سكر، كاس تاع 240 غرام نديرو كاس سكر. Donc الكيس سكر، un verre de sucre et la vanille. نزيدو نضربوه هذا نوغ تساليغ très très bien في ال batteur. يمشي ديفور ال mélange تيملالين الواحد السكر. دوكا نزيدو الزيت، نديرو كاس زيت. Je rajoute un verre d'huile، الكيس الزيت هيا ودرنو الخلطه دا في ال batteur. نزيدو الفارينه، تورا سرنوغ الفارينه سين الكيوس الفارينه الكيسانين ومان normal. Donc نديرو 2 كيسان فارينه نغربلوها bien sûr، 2 verres de farine. Et 2 sachets de levure chimique، سنات نتمتونت، 2 خميرة، خميرة كيميائية، 2 paquets. ونخلطو une minute قسمة تتميلونجا la farine مع البيض. تورات نخلط دقيقه كان le temps تميلونجيت من لالينا الوحيد الفارينه واس وهذا ينس نحبس. Même pas دقيقه. Après وين يبغى نبيع ال zeste de citron à la place la vanille معليش، وين يبغى نبيع. Après pour l'arôme كل يوم نبيع لك نبغى، on peut mettre un peu de chocolat en poudre. Donc نقدروا نديروا ال zeste قشور تاع القارص، كيما نقدروا نديروا ال chocolat en poudre، كل واحد يدير كيما يحب. دوكا je vais préparer mes caissettes باش ندير la préparation الداخل. وال four شعلتو على 180 درجه 10 minutes avant. ال four على الغاز على 180 درجه، 180 degrés، 10 minutes وقبل هذا على la préparation. هي حتى هي مشي تفغ la préparation ينو حتى شغلتينا ال croquis à peu près. تورا تشارو دماغ المولاينيه على les caissettes. تورا تشارو كاينيه تشارو غامي دايه نعمرهم حتى لهنا. وشعلت ال four كما قلت لكم على 180 درجه. Donc دوكا نعمرهم هكذا 3 كار، نعمر 3 على 4 تاع la caissette هادي. هايليك تورا نتعمر غير كيل وكم دوري à la fin. ايام كي عند تشورا، regardez، تعلق الفوق 180 درجة pendant à peu près 20 minutes، 20 دقيقة هكذاك، 20 دقيقة دي اللي نتوانت. هذايا شعل غاز 180 degrés، علقت كتلماس، شعل غاز juste وكسار ما تكماسي نتازون شويه، الشعل غير ساون. دوكا شعلت غير من تحت، ومن بعد كي يبداو يطيبوا نشعل من الفوق ولتحت كيف كيف. حتى يمشي تفغنت حاشين تكسر الفوق ديال الحمانت. راني غد 6، donc en tout كسنتيد 18، 18. كي كاين نتعلق شويه les pépites de chocolat سوفل، زعما نبدا نتسخدم على بعض. كيس نتعلق شويه voilà، تا نتعلق دانا الفوق وبعكم دوري غنمشي تفغنت الكل. Et voilà les madeleines. هانتايا مشيت تفغنت، كسنت 18، خرجوا لي 18 حبه. شوفوا كيفاش راهم. Donc, نقول لكم à la prochaine إن شاء الله avec d'autres recettes sucrées, salées, modernes, traditionnelles. Prenez soin de vous. سلام.